الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. تمامیں حمد و ثنا اللہ رب العزت واسطہ ایں، سجیں جہانانی مالکیں و خالقیں۔ تمامیں درود شریف رسول صلی اللہ علیہ وسلم واسطہ کہ جن و انسانانی رہبریں، علیہ الصلاة والسلام۔ عزیزاں، ما انشاءاللہ یک مبارکیں سلسلہ بندات کنیں مرچگیں روچا چہ اے مبارکیں جاگہا۔ اللہ رب العزت ءَ قرآن نازل کتا مئے واسطہ، و قرآن توکا باز علم مئے واسطہ مان کتگے و را داتگے۔ اے علماں چہ یک علم عزیزاں یا یک حالے کہ ہمے وہدا آدم و حوا نازل بیتاں، سرزمین سرا اتکاں، اللہ رب العزت فرمائینت، قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ اللہ رب العزت فرمائینت کہ نازل ببے اے سرزمین سرا، اگاں من طرفا چہ شما واسطہ یک ہدایتے اتک و ہر یکیا اے ہدایت تابعداری کو، گڑا فلا خوف عليهم، ہچ ترس نی آیان سرا و نا کہ آ پریشان باں۔ اے ہدایت چیے عزیزاں؟ مئے دین توکا اے ہدایت قرآن و سنت ایں۔ اللہ رب العزت فرمائیتا قرآن بابتا کہ يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور۔ اللہ رب العزت اے قرآن ذریعہ ہر یکے اللہ رب العزت رضامندیا لوٹی، ایا چے داں؟ ہدایت داں۔ تہاریا چی کشیتے، کجا بارتے؟ روشنائیا۔ اے قرآن بابتا ہم اللہ رب العزت فرمائیتا عزیزاں، ولكن جعلناه نورا۔ اے کہ ادا مئے دستان دلائیں، یک روشنائی۔ دنیا ہم تئی راہ روشنا کاں و آخرتا ہم تئی راہ روشنا کاں، ترا جنتا داخل کاں۔ و جنت تہا ہم تئی درجہ برز کاں قرآن۔ اقرأ وارتق ورتل فإن منزلتك عند آخر آية تقرأها۔ جنت تہا ہم تو وانے، ہرچ یک آیتے وانے، برز بے، تئی جاگہ برز بی، درجہ ترا رسی۔ بلے مئے واجب چی ایں عزیزاں؟ اے قرآن نیمگا، اے کتاب نیمگا۔ اللہ رب العزت اے ہم سرپدی مارا داتا قرآن تہا۔ اللہ رب العزت فرمائیتا، كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته۔ یک مبارکیں کتابے ما دیم داتا۔ مبارک مطلب چی ایں؟ باز خیر مان ایں۔ ہر جاگہ بھی برکت مان بیتے۔ آ جاگہ ليدبروا آياته، اے آیاتاں بسمجھنت۔ گڑا اے دیوان کہ ما مئے باں، اے قرآن سمجھگ دیوانا اے مبارک مسیت ما انشاءاللہ شروع کنیں۔ قرآن آیاتاں وانیں و بیان کنیں انشاءاللہ۔ ما پوریا مذاکرات کنیں قرآن آیاتاں و سمجھیں کہ اللہ رب العزت چی لوٹی مارا چے، پرچا مارا اے چیز داتگنتے۔ امام سعدی فرمائیتا، اے آیتاں تفسیر کہ كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته فيه خير كثير وعلم غزير۔ بازیں خیرے ماں قرآن تہا، سکیں جہلانکیں علمے مانے۔ ليدبر الناس آياته، کہ مردم اشی آیاتا بسمجھاں۔ فيستخرجوا علمها ويتأملوا أسرارها وحكمها، کہ اشی علما بکشنت بسمجھاں، اشی رازاں بزاناں، ہرچ حکمتے اشی تہا اشیا بسکاں۔ اے گڑا قرآن معمولی چیزے نہ عزیزاں کہ ما گوش داریں یا ما وانیں۔ گوش دارگ وانگ ہم بلاہیں خیریں، بلاہیں چیزے۔ بلے اگر تو بسمجھے تو گڑا سیر نہ بے۔ اگر مئے دل صاف ببا، ما قرآن بسمجھیں، قرآن چہ ما بہ سیر نہ بے۔ اے اولی سورہ ما شروع کنیں عزیزاں، سورت الفاتحہ۔ مرچگیں دیوانا ما زانیں و سمجھیں کہ سورت الفاتحہ چیے؟ سورت الفاتحہ نام چچو نام انتے؟ کدی نازل بیتا سورت الفاتحہ؟ چطور نازل بیتا سورت الفاتحہ؟ پرچا ما ہر نماز اشیا پرچا ما وانیں؟ یک روچی 17 چکر تو وانے فرض انت تہا، اگہ سنت تو بوانے ہنگا گیشتر باں، اگہ تو نفل بوانے ہنگا گیشتر باں، اگہ تو قیام اللیل پدا سجین شپا پاد بیائے نماز بکنے ہنگا گیشتر باں۔ بلے پرچا ہر رکاتا ما ای سورتا وانیں؟ ای عجیبیں سورتے عزیزاں۔ یا وہدے پیسر ما یک ویڈیوے اشکو دکتور شیخ سعود شریمے، مکہ امامے بیتا، سورت الفاتحہ وانگا، سورت الفاتحہ پورا کت نہ کن۔ اے تفسیر چارگا پیسر، تفسیر سکگا پیسر ما گونڈتیں، ما حیران بیتاں۔ یعنی الحمد للہ رب العالمین وتر داشت نہ کن گریتیں۔ ما پیسرا زانتا کہ ہو ہما آیاتاں جنت بارائیں، جہنم بارائیں، عذاب بارائیں، ہو مردم کم متاثر بی۔ بلے فاتحہ توکا چی چی چیز ما؟ سورت الفاتحہ امام ابن کثیر انچو کہ فرمائتا عزیزاں، ابن عباس ذکر کت کہ ابن عباس فرمائتا کہ سورت الفاتحہ مکہ نازل بیتا۔ امام ابن کثیر ہم فرمائتا کہ مدینہ ہم نازل بیتا۔ شی لہتی وشی نیم، امام ابن کثیر گپے، وشی لہتی وشی نیم مکہ نازل بیتا، نیم مدینہ نازل بیتا۔ دگہ اثر، دگہ چیزی ہم ذکر کت کہ وشی کہ دو چکرا نازل بیتا سورت الفاتحہ۔ یک برے مکہ، یک برے مدینہ۔ سورت الفاتحہ، گڑا ما بزانیں عزیزاں، مکہ نازل بیتا۔ ہر چیز میں دین توکا آئیے جاگہ مزن بی، برز بی، آئی نام ہم گیش باں۔ گڑا سورت الفاتحہ یک نامی ہمشی کہ فاتحۃ الکتاب، قرآن شروع بیتے۔ اشیا چے قرآن تو پکنے شروع بیتے، چمیکا نام کتا فاتحۃ الکتاب۔ والفاتحہ، فاتحہ مطلب ہم ہمشی کہ بزاں پچ کنگ، شروعات تو نماز چالو کنے، نماز شروع کنے تو چی وانے؟ اللہ اکبر، دعا استفتاح رند، الحمد للہ رب العالمین۔ اے نماز ہم تو تی شروع کو سورت فاتحہ چے۔ اشی حدیث توکا اتکا عزیزاں کہ اش نام ام القرآن، قرآن مات۔ اثر اتکا شی کہ پیسرگیں وہدیں کتاب درو اللہ رب العزت چار کتاب جمع کتگاں، توراہ، زبور، انجیل، قرآن۔ اے اشیاں جمع بیت۔ اے چاریں کتاب اللہ رب العزت جمع کتگاں قرآن تہا۔ چاریں کتاب ہرچ علمی ہا قرآن تہا جمع بیتگاں۔ قرآن تہا ہرچ علمی ہا قصار المفصلہ جمع بیتگاں۔ قصار المفصل کجا چہ کجا ہیں؟ سورت قافہ چہ سورت الناس ہیں قصار المفصل۔ و ہرچ علم قصار المفصل تہائیں اللہ رب العزت سورت الفاتحہ جمع کتا۔ و ہرچ علم سورت الفاتحہ تہائیں یک آیتی جمع ہیں۔ ایاک نعبد، ما صرف تئی بندگی کنا، و ایاک نستعین، ما صرف ترا چی لوٹاں۔ اے ہمیں سورت الفاتحہ ہیں۔ عجیبیں چیز ہے عزیز۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، الحمد للہ رب العالمین، سورت الفاتحہ، ام القرآن و ام الکتاب والسبع المثانی والقرآن العظیم۔ ام القرآن ما زانت، ام الکتاب ما زانت، سبع المثانی۔ سورت یک نامے کہ ولقد آتیناک سبعا من المثانی والقرآن العظیم۔ سبع المثانی کہ سبع ہپتاں۔ سورت فاتحہ چچو آیتیں؟ ہپت آیتیں۔ دگہ خلاف ہستیں، بسم اللہ الرحمن الرحیم، ایشی انشاءاللہ سورت تفسیر ما ذکر کنیں۔ ہپت آیات المثانی، المثانی بزاں ہر رکعت تو اشیا وانے۔ اے سبع المثانی اش نام بیتا۔ و دگہ اقوال ہم ہستیں۔ سورت الفاتحہ یک نام دمیں، الرقیہ۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں صحابیہ کہ یکی یک چیزیا مارے یا زومیا ڈنگ جتا، آیاں گڑا یکے لوٹتا کہ دم بجاں۔ ابو سعید الخدری ایوکا فاتحہ وانتا۔ و آیاں رندا گڑا مزے داتا، اے دم جنگا چہ پشتا پس بیتگاں۔ اشاں استعمال نہ کتگاں، نہ کشتگاں، نہ وارتگاں، تا رسول صلی اللہ علیہ وسلم کرا اتکا۔ رسول صلی اللہ علیہ وسلم کرا ذکر کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، وما ادراک انها رقیہ، تو چطور زانے کہ اے دمے؟ یعنی فاتحہ، ادا مردمی ہا کہ فاتحہ یاد نہیں، درست الحمدللہ، کسانے درست سورت الفاتحہ یاد ہے۔ گڑا یکے دم جنگ لوٹی، ملائی سرا ٹیلیفون بکن، ملائی نمبری بیاری، یا برو سفرے بکن ملائی واسطہ، اگاں وتر وت دم بجن، یا وتی چوکاں گونڈواں وت دم بجن۔ فاتحہ مارا درست یاد ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ گوشت، وما ادراک انها رقیہ، تو چطور زانے کہ دمے؟ بزاں اے دمے سورت الفاتحہ۔ و اے سورہ بابت ہم عزیزاں رسول صلی اللہ علیہ وسلم حدیث اتکا ابن عباس ہے کہ سورت شی بینما جبریل قاعد عند النبی صلی اللہ علیہ وسلم، جبریل رسول صلی اللہ علیہ وسلم کرا بیتا، سمع نقیضا من فوق رأسه، کہ برزا چی آوازے اتکا۔ جبریل فرمائتا، هذا باب من السماء فتح لم يفتح قط الا اليوم۔ ای باب آسمانا چی پچ بیتا، پہ پن بیتا، بید مرچی۔ مرچی بزاں اولی چکریں ای باب پچ بی۔ فنزل منه ملك، ای بابا چی یک فرشتہ نازل بیتا۔ فقال هذا ملك نزل الى الارض لم ينزل قط الا اليوم۔ کہ ای فرشتہ نازل بیتا زمین سرا، بہ نازل بیتا، نہ بیتا زمین سرا، بید مرچی۔ بزاں اولی چکریں فرشتہ نازل بیتا۔ فسلم، گڑا جوڑی کتگی رسول صلی اللہ علیہ وسلم، وقال ابشر بنورین، خوشخبری دات کہ دو روشنائیاں، اوتیتہما، ترا رستگاں، لم یؤتہما نبی قبلک۔ خوشخبری دات کہ چی دو روشنائیاں ترا رستگاں، ہچ نبی ترا چہ پیسر نہ رستگاں۔ فاتحة الكتاب وخواتیم سورة البقرة۔ الحمدللہ رب العالمین و سورة البقرہ آخری دوئیں آیات۔ آمن الرسول بما انزل الیہ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اے بزاں عظیمیں چیزاں۔ مردم بسمجھی کہ ایشانی مطلب چی ایں؟ ہمے فرشتہ کہ نازل بیتا، شی لن تقرأ بحرف منهما الا اعطیته۔ ایشاں چی ہچ حرف تو نوان، یک حرف، یک گپ ایشاں چی وانے، یک گال ایشاں چی تو وانے، ترا ای گال رسی بزاں۔ ای گپ رسی، ای مطلب، ای لوٹ، ای ہمے چیزت لوٹگا، ای ترا رسی۔ چہ عظیمیں چیزے۔ و ما پدا چاریں انشاءاللہ کہ سورت فاتحہ توکا ما چی لوٹیں۔ پرچہ ما گوشیں آخرا گوشیں آمین۔ اے درو چیزاں انشاءاللہ ما زانیں۔ اے سورت فضل چی ایں عزیزاں؟ اے سورت فضل، مستریں فضل ہمشیں کہ تو اے سورت وانگائے، تو گپائے اللہ رب العزت گوما۔ تو یک آیتے بوان، اللہ رب العزت تی جواب دا۔ یکیں آیتے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، جابر بن عبداللہ حدیث ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم شی فرمائتا کہ اللہ رب العزت گوشتا۔ ایشی چی گوشن حدیث چی؟ چی گوشن تے؟ حدیث القدسی۔ علماء لاتے ہم گوشن تے الحدیث الالہی۔ قدسی حدیث ہے، بزاں اللہ رب العزت گپیں۔ شی قسمت الصلاة بینی و بین عبدی نصفین، کہ نماز من دو بہر کتا۔ قسمت الصلاة بینی و بین عبدی نصفین، نصفها لی و نصفها لعبدی۔ یک بہرے نماز منی واسطہ ہے، یک بہرے منی بندہ واسطہ ہے۔ ولعبدی ما سأل۔ منی بندہ واسطہ ہر چیز ہمائی واسطہ کہ آ بلوٹی۔ فاذا قال الحمد للہ رب العالمین، اگر بندہ گو اللہ رب العزت شکر گزار بی کہ سجیں جہانانی مالکیں، اللہ رب العزت بچہ چی گوشی؟ بچہ منی عزیز، منی برات، تو اگر نماز تو گو الحمد للہ رب العالمین، اللہ رب العزت شکر گزار بیتے کہ سجیں جہانانی مالکیں، اللہ رب العزت تی جواب دا۔ چی گوشی اللہ رب العزت؟ حمدنی عبدی۔ ہر یک بندہ یہ جواب دا، ہر یک نمازی یہ جواب دا۔ تو گڑا فاتحہ وانگائے نماز تہا، تو اے چیزا خیال بکن کہ اللہ رب العزت تی جواب دیگائیں، بہتی دہان دگہ جاگہ نہ روتے۔ تو گوشی الحمدللہ رب العالمین، اللہ رب العزت گوشی حمدنی عبدی، منی بندہ منی شکر گزار بی۔ الرحمن الرحیم، اثنی علی عبدی، منی بندہ منی تعریف کو۔ مالک یوم الدین، مجدنی عبدی، منی بندہ من عزت دا۔ ایاک نعبد و ایاک نستعین، کہ من صرف تئی عبادتا کناں و صرف ترا چے لوٹاں۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ رب العزت جواب داں، چی هذه الآیة بینی و بین عبدی ولعبدی ما سأل۔ ایشی ای آیت، لوٹگ آیت منی و منی بندہ درمیان آئیں و منی بندہ واسطہ ہما چیزی کہ آئی لوٹے۔ ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، هذا لعبدی ولعبدی ما سأل، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ تو دعا لوٹے تو گوشے، یا رب، منا تچکیں راہ ہدایت بدے، منا تچکیں راہ سرا بکن۔ صراط الذین انعمت علیہم، ہما راہ کہ تو آیان سرا انعام کتا، تو آیان نعمت داتا، بزاں نیکیں بندہ یعنی۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ یہودیانی راہ نہیں، ہمشان سرا تو زہر بیتگے، اشانی راہ انا۔ ولا الضالین، و نا کہ گمراہانی راہ۔ اے نصرانیاں، ہمیشہ کہ ما گوشیں کرسچن، عیسائیانی راہ ہم منا سرا مکاں، و منا یہودیانی راہ ہم سرا مکاں۔ یہودیاں علم بیتا، بزاں آیاں علم سرا عمل نہ کتا۔ زانتگے، بلے عملے نہ کتا۔ و عیسائیاں عمل کتا، بلے بے علما۔ گڑا دوئیں گمراہ بیتا۔ بلے مئے امت انشاءاللہ عمل کاں گوں علما، باذن اللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، امام ترمذی حدیث ذکر کتا، والذی نفسی بیدہ ما انزلت فی التوراة ولا فی الانجیل ولا فی الزبور ولا فی الفرقان مثلها۔ تورات، انجیل، زبور توکا و فرقان، قرآن تہا ہم اے سورت وڑیں ہچ نازل نہ بیتا۔ وانها سبع من المثاني والقرآن العظيم الذي اوتيته۔ سبع المثاني، ہپت آیات ہر رکعتا موانے، والقرآن العظيم کہ عظیمیں قرآن منا دیگ بیتگا، دیگ بیتا۔ اے سورت الفاتحہ، اشی وڑیں نازل ہچ امتانی سرا نہ بیتا، عزیزاں۔ تو ما بزانیں کہ عظیمیں چیزے۔ رسول صلی اللہ علیہ وسلم ابی سعید بن یعلی گوما بی مسیت تہا، گوشی کہ من ترا یک چیزے سکاریناں، بہتریں، عظیمتریں سورتیں قرآن تہا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم صحابی گوما درآیگا بیتیں، گڑا صحابی گپتی دستا۔ چی تو گوشتا کہ من لأعلمنك أعظم سورة في القرآن۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، الحمد لله رب العالمين، السبع المثاني والقرآن العظيم الذي أوتيته۔ ادا ما زانت کہ سورة الفاتحہ چی، عزیزاں؟ فضل چی سورة الفاتحہ؟ ما نماز تکبیرة الاحرام وانت، سبحانك اللهم وبحمدك، تبارك اسمك، تعالى جدك، ولا إله غيرك۔ نی من چی وانگی؟ سیدھا الحمد، اعوذ بالله من الشيطان الرجيم۔ اے سنتے، اشیا ما بوانے۔ فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم۔ اگاں تو قرآن وانے، گڑا پناہ بزیر اللہ رب العزت چی شیطان رجیم۔ تو شیطان رجیم چی بچاری۔ گوشے، اعوذ بالله من الشيطان الرجيم۔ شیطان ترا چی دیر۔ بسم الله الرحمن الرحيم۔ من شروع کناں، بندات کناں وتی وانگا، وتی نمازا، اللہ رب العزت ناما۔ اللہ، اللہ رب العزت نام، انچو کہ ما زانیں، الہ چے، الہ چے زیرا بیتا۔ الہ بزاں یکے مستحق عبادت ہے۔ سبحان اللہ، یعنی تو دعا انتہا بگندے کہ اللہ رب العزت لفظ استعمال بی۔ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، ہمیں لفظ استعمال بی۔ دگہ میں شیخ گوشکے، حتی الغربلة تستخدم فيها لفظ الجلالة۔ غربلہ چیے؟ بددعائے۔ ہاں، یکی نگوشی کہ یکی گوما زہر بی، گوشی اللہ غربل ابلیس ہے۔ اشی ہم اللہ رب العزت ہے، اللہ نام استعمال بی۔ الرحمن، الرحمن نام چیے؟ مہربانی بندہ ہے، وتی خلق سرا۔ الرحیم، اے علماء فرمائتا، مہربانی وتی خاصیں بندہ سرا، پرہیزگارانی واسطہ ہے۔ والرحمن یک نامے اللہ رب العزت ہے کہ رحم کنوکے۔ ہمیں وہدہ رحم کن، گڑا رحیمے۔ الرحیم علماء فرمائتا، چک شیخ بن عثیمین، امام سعدی فرمائتا کہ یک صفتے۔ الحمد للہ رب العالمین۔ ما انشاءاللہ آیتانی مطلبات چاریں، پدا آیشاں چہ رند انشاءاللہ ہمیں کہ غلطی باں و چتو بوان نے، اشی ہم زانیں و انشاءاللہ دیوان دراج نہ کنیں عزیزاں۔ الحمد، الحمدللہ، تو اللہ رب العزت تعریف کنگائے گوں دوستیا، چونکہ علماء فرمائتا، شیخ ابن عثیمین، ثناء مع المحبة، کہ اللہ رب العزت تعریف کنگائے گوں اللہ رب العزت دوستیا۔ الحمدللہ، تو اللہ رب العزت تعریف کنے۔ الحمدللہ اولی گال بیتا کہ آدم علیہ السلام گوشتا، چونکہ ساہ اے توکا مان کنگ بیتا۔ اللہ رب العزت ساہ مان کتا، پرشتگے، گوشتگے، الحمدللہ۔ اولی گپیں عزیزاں، اے گپ کہ ابراہیم علیہ السلام ذریت بیتا، اے گوشتگے، الحمدللہ الذي وهب لي على الكبر اسماعیل۔ شے الحمدللہ کہ ما کماشیا منا اللہ رب العزت اسماعیل داتا۔ الحمدللہ ہمیں گپیں عزیزاں کہ جنت مردم جنت داخل باں، اولی گپ چی گوشاں؟ فقالوا الحمد لله الذي صدقنا وعده۔ شی اللہ رب العزت شکر گزار ایں کہ وتی وعدہ پورا کتا۔ جنت ءَ داخل باں، ہمے گپ ءَ گوشاں۔ گڑا ہر وہدا ما الحمد ءَ وتی دپا بکنیں۔ بزان کہ ما چے گوشگا ایں۔ یک گوشی چون ہے تو پلانی؟ الحمدللہ، اللہ ءِ شکر ہے۔ اوا گوشگا بزان ہمے طریقہ گوشیت کہ ما برباد ہاں، بلے اوا اللہ ءِ شکر ہے۔ الحمدللہ، اللہ رب العزت ءِ شکر ہے۔ ایشی چی دلا چے بگو، دپا چے پیسر۔ رب العالمین، رب یک فیملی بہ بی، ایشی مستر ہم رب گوشاں۔ یک خاندان بہ بی، ایشی مستر ہم رب گوشاں۔ یک حاکمی ملک رب ہے۔ رب العالمین سجیں جہانانی مالک ہیں۔ العالمین ہر چیزی مخلوقی اللہ رب العزت جوڑ کتا، یہ عالمین ہے۔ چونکہ امام ابن عبد الوہاب فرمائتا کہ کل ما سوى اللہ عالم، ہر چیزی بید اللہ یا عالم مخلوقی۔ الرحمن الرحیم، نہایت رحم کنوکے، مہربان وتی خلق سرا و رحم کنوکے۔ انچو کہ ما گو رحمان اللہ رب العزت نامے و رحیم صفتی، ہما وہدا رحم کان صفتی۔ اللہ رب العزت رحمت سجیں چیزانی سرائیں، کافرانی سرائیں، مسلمانانی سرائیں، جانورانی سرائیں، مرگانی سرائیں، سرزمین سرائیں۔ اللہ رب العزت دکانی زمینان سرا رحم کن، وتی رحمت نازل کن۔ اور ہم یک رحمتی اللہ رب العزت۔ ہمیں رحمتاں چی اللہ رب العزت کشت و کشار کش در کن زمیناں چی۔ ای ہم اللہ رب العزت رحمت یک نشانی ہے۔ اللہ رب العزت رحمت سجیں وہدا عزیزاں میں سرائیں۔ سجیں وہدا۔ اگر اللہ رب العزت رحمت میں سرا مبی، مردم برباد بی۔ مالک یوم الدین، آ مالکیں سزا و جزائے روچے۔ ہما روچے کہ قیامت روچا ہر انسان ایوکا آرگ بی و آئیا جست کنگ بی، پیش دارگ بی کہ تو پلاں کار دنیا کتا، پلاں کار دنیا کتا، پلاں کار دنیا کتا تو۔ ادا تو نیکی کتا، ای تی نیکیاں۔ ادا تو بدی کتا، ای تی بدیاں۔ کامیاتی مردم گڑا ہما روچا گل و شادان بی، جنتا داخل بی۔ و محرومی مردم سر جال بی، کشان کنگ بی، دیم پہ جہنما۔ اللہ رب العزت کرا دعا لوٹا کہ مارا، شمارا و میں سجی ذریاتاں و مات پتاں جنت مردماں چی بکاں، جہنما چی مارا بہ بچارینی۔ انگا ای سجیں گپاں ما عزیزا کنگائیں، شما دھیان بدیے، شما انگا سورۃ الفاتحہ توکائے۔ مالک یوم الدین، تو اقرار کنگائے، تو ای چیزا قبول کنگا کہ اللہ رب العزت سزا و جزائے مالکیں، ہما روچ مالکیں کہ سزا جزا دیگ بی۔ گڑا تو یکی سرا ظلم کنے؟ نہ کنے۔ یکی مالا ورے؟ نہ ورے۔ یکی زمینا وتی کی کنے؟ نہ کنے۔ اگہ تو ای چیزا بزانے، اگہ فاتحہ تو بسمجھے، تچکیں راہ سرا بے۔ مالک یوم الدین۔ ایاک نعبد، صرف ترا، تئی عبادت کنے۔ و عبادت ہر شریں گپے و کارے۔ انچو کہ امام ابن تیمیہ فرمائتا کتاب العبودیہ تہا، کل قول و عمل یحبه اللہ و یرضا۔ ہر گپے و کردارے اللہ رب العزت دوست بی و آئی سرا راضی بی، گڑا ای یک عبادتے۔ ایوکا تئی عبادت کنے۔ اگہ تو یک گوشے کہ ما ایوکا تئی عبادت کناں، روچی 17 چکرا تو گوشے، و رندا روے تو تائیتی دست درنجے، یا گٹا کنے، یا تاکا انکا شودے ورے کہ ما شفا بی منا۔ اے گنتہ ترا میدہ سرا دیاں۔ او، شود گورگا بل۔ تو وا یقین کنگائے، تو وا گوشگائے کہ من ایوکا تئی عبادت کناں، تو رندا روے دگہ کی کشا کارے۔ گڑا تئی نماز شروعات غلطیں۔ رندا سجوداں و تحیاتاں آیاں بل۔ و ایاک نستعین، لوٹگ وہدا ایوکا ما صرف ترا چے لوٹیں، دگہ کسا چے نہ لوٹیں۔ گڑا اش بکنتیں۔ ہر یک وامدارے، ہر یک کمزورے، ہر یک بیمارے، ہر یک مظلومے دستا چست کن۔ بلوٹ چہ کجا؟ اللہ رب العزت چہ۔ اللہ رب العزت دعائے جواب داں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ لوٹوکے لوٹاں ما پورا کناں۔ اللہ رب العزت را گوشگائیں، إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ۔ گڑا تو چے لوٹے نماز تہا اللہ رب العزت چے کہ منا ہدایت بدے تچکیں راہ سرا۔ ما بباں تاں تئی ملاقات کناں، تاں تئی دیما اوشتاں۔ اهدنا الصراط المستقيم۔ ہمے ہدایتا بدے کہ ما راہاں ہم زاناں و ہمے ہدایتا بدے کہ ہم راہ سرا ہم من بباں۔ چونکہ باز مردم زان کہ پلان چیز گناہ ایں۔ اے ہم یک ہدایتے کہ اللہ رب العزت یہ ہوشا ما کتا، راہ زان، زان کہ راہ اشیں، راہ نماز راہیں، اولی لین راہیں، قرآن راہیں۔ گوشی، آؤ، انشاءاللہ دیم ترا۔ گڑا اے ہدایت کار نہ دا۔ تو ہمیں ہدایت تو لوٹے کہ من بزانا و عمل ہوں بکنا۔ ہمیں توفیق اللہ رب العزت چہ تو لوٹے۔ صراط الذین انعمت علیہم۔ ہمیں راہاں چک من گوشتگا کہ تو اللہ رب العزت آئیں سرا انعام کتا، تو آیاں داتا۔ کیا داتگے؟ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين، پیغمبراں، والصديقين، راست گوشاں، والشهداء، و شہیداں، والصالحين، و نیکیں مردماں، وحسن أولئك رفيقا۔ واقعی ہمراہ داری ہمشانی بی بی۔ کامیات بی مردم کہ ہمشانی ہمراہ دار بی۔ ہمشانی راہا تو ہر نمازا لوٹے۔ پیغمبرانی راہا لوٹے تو نماز وہدا واب ہے۔ پیغمبرانی راہا لوٹے تو کارا بلکہ یا روچے چھٹی واسطہ دروگ بندے۔ پیغمبرانی راہ ہے۔ خود یکے گوشی تو بلو کو شش چکرا کشتا۔ بلو بز یا چکری میری، دو چکرا میری، چہ شش چکرا کشتا۔ پرچا؟ یا روچے چھٹی واسطہ۔ اے پیغمبرانی راہ ہے۔ اللہ رب العزت مارا درستاں معاف بکا مئے سجیں گناہاں۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم۔ ہمشان سرا تو زہر بیتگے انا اللہ رب العزت۔ اے انچو کہ ما گو یہودیانی راہیں، آیاں زانتا و عمل نہ کتا۔ ولا الضالين، و نا کہ گمراہانی راہا۔ تو بزاں ہمے راہا روٹگائے کہ اللہ رب العزت حکم داتا و رسول صلی اللہ علیہ وسلم آ راہ حکم داتا۔ بدعت توکا تو نہ لوٹگائے۔ ہما دینا تو نہ لوٹگائے کہ آ رسول صلی اللہ علیہ وسلم نیارتا۔ گڑا ہش بکاں ہر یکی، ہرچ یک عبادتے کاں کہ رسول صلی اللہ علیہ وسلم نیارتا۔ اے مبارکیں جاگہ چی ما ہمے پیغام آئی لوٹا و اے واسطہ لوٹاں کہ راہ دیاں۔ تو نماز توکا تچکیں راہ لوٹے، ہما راہ کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سکارینتا، ہما راہ سرا کہ ما اللہ رب العزت عبادتا بکنے۔ گڑا ہرچ راہے رسول صلی اللہ علیہ وسلم مارا نہ سکارینتا، یا چہ ما دیر ببیں عزیز۔ اے سجیں دعا تو لوٹتاں، تو شے آمین۔ بسم اللہ الرحمن الرحیم یک چیئے؟ آیتے قرآن چے۔ سورت فاتحہ آیتے؟ نہ، سورت فاتحہ آیتے نہیں۔ ہر یک سورتا چے جدا آیتے۔ سورت فاتحہ توکا ہور انگو؟ نہ، ہور نہیں۔ نماز من باں، ما بسم اللہ پلیں آواز گوما بوانا، اگاں آرامیں آواز گوما بوانا۔ ہاں، عزیزاں، چیو ششمہ برے۔ انس بن مالک فرمانی کہ صليت خلف رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر وعمر وعثمان فكانوا يفتتحون بالحمد لله رب العالمين۔ کہ ما نماز کتا رسول صلی اللہ علیہ وسلم پشتا و ابو بکر و عمر و عثمان پشتا، آیاں تو نماز شروع کتا چیا چے؟ الحمدللہ رب العالمین۔ بزاں بسم اللہ برزیں آواز گو من گوشتا۔ بلے اگہ یکیا گو ما گوشیں تو نماز غلطیں، اے چیزا من گوشیں۔ ما آمین آیتیں۔ آمین مطلب چی ہیں؟ بزاں اللہم استجب، اللہ رب العزت میں سجیں دعا ما لوٹتا، اشاں قبول بکا۔ شریں آمین من گڑا پلیں آواز گو ما گوشگی ہیں، اگاں دلا گوشگی ہیں۔ آمین، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث اتکا کہ ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائتا، اذا امن الامام فامنوا فانه من وافق تامینه تامین الامام غفر له ما تقدم من ذنبه۔ اگر امام تئی آمین ہور بیتا، سجیں تئی گناہ معاف با۔ تئی سجیں گناہ معاف باں۔ گوش مطلب ہے بزاں مارا پلیں آواز گواں وانگی۔ صحابہ ہم فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں وحدہ گوشتا کہ غیر المغضوب علیہم ولا الضالین۔ چی گوشتگی؟ آمین۔ آ چطور زانتا کہ رسول گوشتا آمین؟ رسول وتی آواز برز کتا۔ گڑا ما رسول صلی اللہ علیہ وسلم طریقہ نماز وانے۔ آخری چیز ہمشی اے سورہ توکا عزیزاں، امام ابن جزریہ فرمائتا قرآن وانگ بابتا۔ شو والاخذ بالتجوید حتم لازم۔ تجوید سرا قرآن وانگ بزاں لازم ہے۔ من لم یجود القرآن آثم۔ ہر یکے قرآن تجوید سرا نوانی، ایا گناہ پانگ بی۔ پرچا؟ لأنه به الإله أنزل۔ چمیکہ اللہ رب العزت قرآن نازل کتا رسول صلی اللہ علیہ وسلم سرا ہمیں طریقہ ہے۔ گڑا مارا ہمیں طریقہ وانگی ہیں۔ وهكذا منه إلينا وصل۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم چے رسول صلی اللہ علیہ وسلم زرتا تجوید گوما ہنچو مئے کرا سر بیتا قرآن۔ گڑا ہما طریقہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن وانتا مارا ہما طریقہ وانگی ہیں۔ و قرآن توکا غلطی دو غلطیاں عزیزاں۔ یکے اوشاں لحن الجلی، یکے اوشاں لحن الخفی۔ لحن الجلی ہمشی کہ تو حرف بدل کو، حرف گیش کو، حرف بے کم کو، اے لحن جلی ہے۔ اے قرآن تہا حرام ہے، گناہ ہے۔ اگاں اے چیز بتاں، تئی سورت الفاتحہ تہا انچو کہ علماء فرمائتا، تئی نماز قبول نبی۔ چمیکہ سورة الفاتحہ یک رکن نمازے۔ لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ آئی واسطہ نماز نیست کہ آئی فاتحة الكتاب نوانت۔ و فاتحہ کتاب وانگے یک شرطے کہ تو صحیح بوانے۔ تو گوشے، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز براتاں ما اشکنیں گوشی الرحمن الرحیم۔ حایا ہائے کنا، اے اولی غلطی ایں۔ الحمد، الحمد نئیں، الحمد ہم نئیں۔ الحمد، حائے، الحمد للہ، الحمد للہ نئیں۔ باز مردم دالا ہم ادا کسرہ پن نکاں، ضمہ پن نکاں، الحمد للہ رب العالمین، رب العالمین ہم نئیں عزیزاں۔ الرحمن الرحیم، مالک یوم الدین، کاف چیرا کسرہ، مالک یوم الدین نہیں۔ ایاک نعبد، ایاک نعبد، ایاک نعبد ہم نہیں، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین، صراط ہم نہیں، صراط الذین انعمت علیہم، انعمت نہیں، عینا ہمزہ کنے، ادا تو حرف بدل کو، ادا تو لحن جلیہ پترتے، تی نماز قبول نبی۔ انی دروشن کہ ہو، من سجی نماز قبول نہ، نہ، نماز قبول ہے انشاءاللہ۔ بلے مردم کوشش بکن بسکی۔ انی موبائل توکا تو یا بٹنے بجن، سورۃ الفاتحہ 1000 چکر ملا وانگائیں۔ بوان، گوشدار و بوان۔ امامان کرا، ملایان کرا، طالب علمان کرا بنند، بسک فاتحہ یا۔ تو فاتحہ نہ سکت، قرآن صحیح نہیں۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ شش حرکیاں۔ شش چکر چو دستا چش کنے، رندا ضالین، ولا الضالین ہم نہیں عزیزاں۔ گڈا اللہ رب العزت کرا من دعا لوٹاں، اللہ رب العزت مارا و شمارا و سجی مسلماناں قرآن وانگ توفیق بداں و قرآن سکگ توفیق بداں، قرآن سمجھگ توفیق بداں، قرآن سرا عمل کنگ توفیق بداں۔ اللہ رب العزت سجی مسلمانانی ملکا سبز و آباد بکاں۔ اللہ رب العزت مئے شمئے سجیں بیماراں اللہ رب العزت شفا بداں۔ هذا والله اعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه اجمعين۔